اي بس بادشاهه، توکي خبر آهي مان هر ڪم ڪار ۾ بچت گهرندو آهيان. ها بچت، ان کي تون بچت ٿو چئين؟ اڙي تون ڪنجوس آهين پهرين جوڙ جو. گهر ۾ ماني ٺاراهيندو هئين، جڏهن ماني ٺهي راس ٿيندي آهي اچي ڏسندو هئين، ڏسي وڏي اوگرائي ڏيندو هئين، ٻئي رکي ڇڏيو هاڻي فرج ۾. وري ٻئي ٽائيم تي به رڳو ماني ڏسندو هئين. ان کي بچت ڪونه ڪنجوسي چئبو آهي. اڙي ڇڏ ڇڏ انهي مذاق کي ڇڏ. هاڻي ڳالهه تون مون کي هڪڙو ماڻهو هٿ ڪري ڏي. جو پوء ٺلهي مانيء تي هجي. پگهار بگهار ڪا شيء نه وٺي. پوء مانيء تي هجي. اهڙو ڪو همراهه مون کي هٿ ڪري ڏي تنهنجا هٿ ڀڳا آهن. معنيٰ توکي اهڙو نوڪر کپي. ها نوڪر کپي. جنهن کي پگهار نه ملي. نه. رڳو مانيء تي گذارو ڪري. ها. يار ڇڏ کڻي هن دور ۾ ڪٿان ملندو اهڙو. ڇڏ ڇڏ تنهنجا هٿ وڏا آهن. نمونو ڇڏ. اهڙو ڪو هٿ ڪري ڏي اسان کي. چڱو ٺيڪ آهي يار. ها هڪڙو سڃاڻان ها. ها. اهو ٺلهو کاڌي تي به ڪم اچي ڪندو. بس. بس تنهنجو ڪم ٿي ويو. بس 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 هٿ ملا. آصف آصف رلي رلي تنهنجي لاء مسئلو مون حل ڪري ڇڏيو. ها. ها مون همراهه اهڙو هٿ ڪيو آهي. صحيح. جيڪو ڪم چونديس ڀتيون به ڀڃي ڏيندو ني. بس ان کي رڳو ڍؤ ڪري ماني کارائجي. بس بس همراهه ڪٿي آ؟ همراهه ٻاهر بيٺو آ پر پهرين واعدو ڪر ان کي ڍؤ ڪري کارائيندين. بس راجا توکي مون اڳ ۾ چيو هن کي ڍؤ ڪري کارائبو. ها اهو خبر اٿئي هي ٻوڙ پلاء ڪونه کائيندو. باقي ڇا کائيندو؟ چوويهن ڪلاڪن ۾ ماڻهو سڄو کائيندو. هه؟ ها ابا هليا.